وحد لوٹھی آزمائش چارگی پیمائش زندگی زیبائش زور کن آرائش اس طرح بھی چہراں در کپن تالائش کہ نہ لوٹی تاثراتی کہ نوائی تاسائش چی بزان تر عشق وحدی روک بھی تاچش ٹھپ ماں دلا دائم سوچ ششتگی سوزش نیست تو امیدی مرتگان دلے وائش مان اتکا گردنی ماکر کندلیں سازش دروگ بندی لالچ وار جنت کو چکو پالش ماں ملنگ ماں درویش ماں نروٹیں آسائش جنگ ذات و ذریات چیر بچتا گرمبش مشکی ترونگلیں آپی کم سارت سائیں چش علامہ دینت برول روچی بسملے دستکش